ته لطيف جي ان رستي تي هلڻو آ جو اک الٽي ڌار. وئون ابتو عام کان جي لهوارو لوڪ وهي تون اوچو وهه اوڀار. اڄ جي دور جون تقاضائون لطيفي تقاضائون هي آهن ته آرام جي خاطر پنهنجي زندگي گند ۾ گذاري هن دنيا مان بي نام و نشان ٿي وڃڻو ناهي. هن دنيا تي پنهنجي قدمن جا نشان ڇڏڻا آهن، پنهنجي پورهيي جا، پنهنجي پگهر جا، پنهنجي علم جا، پنهنجي عقل جا، پنهنجي وجود جا. دنيا ۾ ائين گذاري وڃڻو آ جو وقت جي واري جي مٿان نشان هجن ۽ ايندڙ نسل چون ته يار ته ڪو مڙس ماڻهو هو جو رهي ويو هو، فلاڻو فلاڻو جو الائي ڪير هو پر نشان بيٺا آهن. لطيف چاهي ٿو بنا نشانن جي هن ڌرتيء تان وڃڻو ناهي. آيو آ، برو هو بنڀو به. پر آرياڻيء اجاريو، لاٿو سڀ لوڪ تان، هاڙي ڌڻيء هور، ڇوريون ڇرڻ سکيون، پنهون ڪيائون پور، آيو سو اتور، جنهن ڏکيون ڏک ويهاريون. آيا پنهنجي زندگي ڏکين کي ڏک ويهارڻو آهي، ڪونهي، اهو لطيف جي واٽ آ، سئي سڌي آ. لفظن جي کيڏ ڪانهي، تقرير ڪانهي، شاعري ڪانهي، سنئون سڌو فيصلو آ. ڪهڙي واٽ؟ موقعي پرستي جي واٽ، ابن الوقتي جي واٽ، دشمنن جي اڳيان پيرن ۾ نوس نوس ڪرڻ جي واٽ يا پنهنجو لطيفي رستو وٺڻ جي واٽ. عوام دوستي، لطيف عوام دوست آهي، ڪرسي دوست نه آهي. ڪرسي دوستي يا عوام دوستي، انقلاب دوستي يا جيڪي طاغوتي دجالي قوتون آهن انهن جي پيرن ۾ نوس نوس ڪرڻي آهي. سنئون سڌو فيصلو لطيف هڪڙو چئلينج اسان جي اڳيان پيو آهي. رسالو پڙهو، پنهنجي ضمير تي هٿ رکو، فيصلو ڪريو ته لطيف جي لاء رڳو جيئي لطيف چوڻو آهي يا لطيف جو سپاهي ٿيڻو آ، لطيف جو عاشق ٿيڻو آ، لطيف جو سورمو ٿيڻو آ، لطيف جي سسئي ۽ سهڻي ٿيڻي آ، لطيف جو راڻو ٿيڻو آ، لطيف جو جوڳي ۽ سامي ٿيڻو آ يا موقعي پرست ۽ ابن الوقت لفظن سان آيل وانگر اکين ۾ روئڻ وارو ٿيڻو آ، فيصلو توهان تي آ. جيئي سنڌ.